الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم ربي يسر ولا تعسر ربي أتمم بالخير. Mari kita mulakan majlis kita membaca Al-Quran Al-Fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Yang dimuliakan Tuan Said, Tuan Haji Tajuddin, tuan-tuan, puan-puan, sila jemaah yang dirahmati Allah. Alhamdulillah, syukur kita kepada Allah SWT. InsyaAllah, ya, program kita pada malam ini kita baca Yasin Mustajabah. Walaupun tuan-tuan tak pegang Mustajabah tu, saya baca, kita ikut sama-sama baca Yasinnya. Bila saya berhenti nanti baca doa, tuan-tuan aminkan saja. Lepas tu dengan doa sekalilah Yasin Mustajabah. Lepas tu kita tahlil, doa arwah dan doa selamat. Kita mohon semua supaya Allah berikan keselamatan bagi kita semua. Amin. Ya, insyaAllah. Pertama, ibu ucu kita yang sedang tenat, mudah-mudahan selamat, ya. Allah berikan yang terbaik kepada dia. Kemudian sahabat kita Cikgu Jamaluddin yang baru operation kepala, mudah-mudahan disembuhkan juga. Kemudian yang lain-lain lah, yang mana yang ada demam-demam sakit-sakit, mudah-mudahan diselamatkan oleh Allah SWT. Yang keduanya doa arwah untuk ibu dan mertua Yerusli, ibu-ibu dengan mertua kan, doa Allah dan juga semua ibu bapa kita yang meninggal dunia, muslimin muslimat, juga mudah-mudahan kita doakan rohnya mendapat dicucur di rahmat oleh Allah Subhanahu wa taala. Kemudian yang ketiga, mungkin ada program besar Tuan Haji Said, mudah-mudahan hajatnya ditunaikan oleh Allah Subhanahu wa taala. Yang keempat, pengajian kata Haji Din, mudah-mudahan terus berjalan dengan baik. Kehadiran okey. Baik, kita doalah semua nanti dalam Yasin Mustajabah ni semua ada. Aminkan saja, ya. Baik. Kalau tak ada Yasin, tengok Quran ni. Quran tu semua ada. Quran banyak boleh. Dah sedia Yasin. Tak ada Yasin, buka Quran saja. Nanti bila saya berhenti, angkat tangan tu, amin, aminkan saja. Nanti baru sambung Yasin. Baik, yang datang kemudian tu dia teruslah duduk, nanti ikut join dengan kita. Kita terus mulalah. Astaghfirullah al-azim allazi la ilaha illa huwa al-hayyul qayyum wa atubu ilayhi. Astaghfirullah al-azim allazi la ilaha illa huwa al-hayyul qayyum wa atubu ilayhi. Astaghfirullah al-azim الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. إلى حضرة النبي المصطفى سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم
wa ala alihi wa ashabihi wa azwajihi wa zurriyatihi syai'un lillahi lahumul fatiha. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Malik yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Summa ila arwahil mujtahidin fi 'ulumiddin al-islami wa awliya'illahi as-salihin wa ulama'ihim wa tabi'in lahum syai'un lillahi lahumul fatiha. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Malik yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Summa ilal mursyidil akbaril 'alamil 'allamah المرحوم فضيلة الشيخ مولانا تنكو هجي محمد ولي الخالدي بن المرحوم هجي محمد سليم بن تنكو ملين فليتو وزرياته الذين منهم بروفيسور دكتور هجي تنكو محب الدين محمد ولي وحصل مقاصده وبلغ نياته لإعلاء كلمة الله هي العليا شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم إنا نسألك وندعوك إنك أنت الله الذي لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك صلى الله وسلم عليه وعلى آله وصحبه أجمعين. يا الله أنت الله الحق المبين. يا الله أنت الله الثابت النصير. يا الله أنت الله المعروف بالجود. يا الله أنت الله المصور البديع. يا الله أنت الله نور السماوات والأرض. يا الله أنت الله نور الدنيا والآخرة. يا الله أنت الله الواحد الأحد. يا الله أنت الله الحي القيوم. يا الله أنت الله العزيز الجبار. يا الله أنت الله المتوحد بالصمدية. يا الله أنت الله العلي المحسن. يا الله أنت الله الزاهر بكلماتك. يا الله أنت الله المبرئ من كل عيب. يا الله أنت الله الذي لم يلد ولم يولد ولم يكن له
Allahu kufuwan ahad walhamdulillahi rabbil alamin. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanir Rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين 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 والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من نوره في سره وسره في خلقه اخفنا عن عيون الناظرين والطاغين وقلوب الحاسدين والباغين كما أخفيت الروح في الجسد إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من نوره في سره وسره في خلقه اخفنا عن عيون الناظرين والطاغين وقلوب الحاسدين والباغين كما أخفيت الروح في الجسد إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من نوره في سره وسره في خلقه اخفنا عن عيون الناظرين والطاغين وقلوب الحاسدين والباغين كما أخفيت الروح في الجسد إنك على كل شيء قدير. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. سبحان المنفس عن كل مديون. سبحان المخنس لكل مسجون. سبحان العالم بكل مكنون. سبحان من خزائن ملكه بين الكاف والنون.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. سبحان المنفس عن كل مديون، سبحان المخلص لكل مسجون، سبحان العالم بكل مكنون، سبحان من خزائن ملكه بين القاف والنون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. سبحان المنفس عن كل مديون، سبحان المخلص لكل مسجون، سبحان العالم بكل مكنون، سبحان من خزائن ملكه بين الكاف والنون. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون، إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون. بما غفر لي ربي وجعلني من المكرمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من أكرم عباده المؤمنين أكرمنا بكرامتك أوليائك المقربين وعبادك الصالحين الذين لا خوف عليهم ولا هم يحزنون. اللهم أكرمنا بقضاء هوائجنا من فيض فضلك يا قاضي الحاجات، وأجب دعوتنا يا مجيب الدعوات بحق هذه السورة الشريفة يا ذا الجلال والإكرام. اللهم أكرمنا من فضلك وكرمك وافعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله في الدارين، إنك على كل شيء قدير. يا حي يا قيوم برحمتك نستغيث، أغثنا وأعنا وأصلح لنا شؤوننا كلها، ولا تكلنا إلى أنفسنا ولا إلى أحد من خلقك طرفة عين ولا أقل
min zalik. Wahdina ila siratikal mustaqim, siratil ladzina an'amta 'alaihim. Allahumma ja'alna min alladzina an'amta 'alaihim wa malaktahum asrara asma'ika ya Rabbi ya Rahman ya Rahim, ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. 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 Allahumma qdi hawaijana ya qadi al-hajat, wa ajib da'watana ya mujib al-da'wat, يا أرحم الراحمين, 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 يا أرحم يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وأهل بيته أجمعين بألف لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا قاضي الحاجات اقضي حوائجنا, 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 يا قاضي الحاجات اقضي حوائجنا. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين, إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون, خامدون, خامدون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. كلما أوقدوا نارا للحرب أطفأها الله, ويسعون في الأرض فسادا, والله لا يحب المفسدين. اللهم اعطف عنا شرهم, واخمد مكرهم, واحلل عقدهم, واقطع أمرهم. إن شاء ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لا خاضعين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. كلما أوقدوا نارا للحرب أطفأها الله, ويسعون في الأرض فسادا, والله لا يحب المفسدين. اللهم اعطف عنا شرهم, واخمد مكرهم, واحلل عقدهم, واقطع أمرهم. إن نشأ ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لا خاضعين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. كلما أوقدوا نارا للحرب أطفأها الله, ويسعون في الأرض فسادا, والله لا يحب المفسدين. اللهم اعطف عنا شرهم, واخمد مكرهم, واحلل عقدهم, واقطع أمرهم. إن نشأ ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لها خاضعين. يا حسرة على العباد, ما يأتيهم من رسول إلا كان
Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa ashabihi wa atba'i wa barik wa sallim. Allah yastahzi'u bihim wa yamudduhum fi tughyanihim ya'mahun. Inna kafaynaka al-mustahzi'in. Allahumma akfina sharra al-a'da'i al-fasidin al-zalimin al-munafiqin. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa ashabihi wa atba'i wa barik wa sallim. Allahumma yastahzi'u bihim wa yamudduhum fi tughyanihim ya'mahun. Inna kafaynaka al-mustahzi'in. Allahumma akfina sharra al-a'da'i al-fasidin al-zalimin al-munafiqin. Allahumma salli ala sayyidina Muhammad wa ala alihi wa ashabihi wa atba'i wa barik wa sallim. Allahu yastahzi'u bihim wa yamudduhum fi tughyanihim ya'mahun. Inna kafaynaka al-mustahzi'in. Allahumma akfina sharra al-a'da'i al-fasidin al-zalimin min al-munafiqin. Alam yaraw kam ahlakna qablahum من القرون أنهم إليهم لا يرجعون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا هلك القرون الماضية والأمم السالفة لا يعجزك عدو من أعدائنا يا مهلك الظالمين يا مبيد الفاسقين. أهلك أعداءنا أهلاك من أهلكته يا مهلك الجبابرة الماضية بالقرون الخالية. أهلك أعداءنا بالذي أهلكت به القوم الفاسقين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا هالك القرون الماضية والأمم السالفة لا يعجزك عدو من أعدائنا يا مهلك الظالمين يا مبيد الفاسقين. أهلك أعداءنا أهلاك من أهلكته يا مهلك الجبابرة الماضية في القرون الخالية. أهلك أعداءنا بالذي أهلكت به القوم الفاسقين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا هالك القرون الماضية والأمم السالفة لا يعجزك عدو من أعدائنا يا مهلك الظالمين يا مبيد الفاسقين. أهلك أعداءنا أهلاك من أهلكته يا مهلك الجبابرة الماضية بالقرون الخالية. أهلك أعداءنا بالذي أهلكت به القوم الفاسقين. وإنا على أن نريك ما نعدهم لقادرون. وإن كل لما جميع لدينا محضرون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من ألف بين الثلج والنار ألف بين قلوبنا وقلوب عبادك يا عزيز يا جبار يا عزيز يا جبار يا عزيز يا جبار. فلا يبصرون ولا يسمعون ولا ينطقون إلا بمحبتنا إلى جميع الناس اليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من ألف بين الثلج والنار ألف بين قلوبنا وقلوب عبادك يا عزيز يا جبار يا عزيز يا جبار يا عزيز يا جبار. فلا يبصرون ولا يسمعون ولا ينطقون إلا بمحبتنا إلى جميع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم يا من ألف بين الثلج والنار ألف بين قلوبنا وقلوب عبادك يا عزيز يا جبار يا عزيز يا جبار يا عزيز يا جبار. فلا يبصرون
يبصرون ولا يسمعون ولا ينطقون إلا بمحبتنا إلى جميع الناس يوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم ذلك تقدير العزيز العليم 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 اللهم أنت المحيط بغيب كل شاهد والمتولي على كل باطن نسألك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين من فضلك العميم الواسع السابغ أن تغنينا عن جميع خلقك إنك على كل شيء قدير اللهم أنت المحيط بغيب كل شاهد والمتولي على كل باطن نسألك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين من فضلك العميم الواسع السابغ أن تغنينا عن جميع خلقك إنك على كل شيء قدير اللهم أنت المحيط بغيب كل شاهد والمتولي على كل باطن نسألك يا الله يا الله يا الله يا أرحم الراحمين من فضلك العميم الواسع السابغ أن تغنينا عن جميع خلقك إنك على كل شيء قدير اللهم خذهم واهزلهم ودمرهم الله أكبر الله أكبر الله أكبر فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين يا ربنا انصرنا على من ظلمنا يا ربنا انصرنا على من ظلمنا يا ربنا انصرنا على من ظلمنا ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار
وكلهم في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء والله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين وامتازوا اليوم ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم سلام قولا من رب رحيم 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 سلام قولا من رب رحيم
اللهم سلمنا من آفات الدنيا وفتنتها، اللهم احفظنا من العلة في الغربة ومن العلة عند الشدة ومن الشقاوة عند الخاتمة. اللهم سلمنا وسلم ديننا ولا تسلب وقتنا زي إيماننا ولا تبتلنا عند الموت يا أرحم الراحمين. اللهم سلمنا من آفات الدنيا وفتنتها، اللهم احفظنا من العلة في الغربة ومن العلة عند الشدة ومن الشقاوة عند الخاتمة. اللهم سلمنا وسلم ديننا ولا تسلب وقت النزع إيماننا ولا تبتلنا عند الموت يا أرحم الراحمين. اللهم سلمنا من آفات الدنيا وفتنتها، اللهم احفظنا من العلة في الغربة ومن العلة عند الشدة ومن الشقاوة عند الخاتمة. اللهم سلمنا وسلم ديننا ولا تسلب وقت النزع إيماننا ولا تبتلنا عند الموت يا أرحم الراحمين. وامتازوا اليوم أيها المجرمون، ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين، وأن اعبدوني هذا صراط مستقيم، ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون. هذه جهنم التي كنتم توعدون، اصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ومن نعمر ننكس في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين. لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم استقر لنا الملك والملكوت، لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم بك نستغيث، يا مغيث أغثنا. اللهم ملكنا من خير الدنيا والآخرة، وذلل لنا سعابهما بحق هذه السورة الشريفة وبحق سيدنا محمد وآله وصحبه أجمعين، إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وأتباعه وبارك وسلم. اللهم استقر لنا الملك والملكوت، لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم بك نستغيث، يا مغيث أغثنا. اللهم ملكنا من خير الدنيا والآخرة، وذلل لنا سعابهما بحق هذه السورة الشريفة وبحق سيدنا محمد وآله وصحبه أجمعين، إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم. اللهم استقر لنا الملك والملكوت، لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم بك نستغيث، يا مغيث أغثنا. اللهم ملكنا من خير الدنيا والآخرة، وذلل لنا سعابهما بحق هذه السورة الشريفة وبحق سيدنا محمد وآله وصحبه أجمعين، إنك على كل شيء قدير.
وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم يا الله يا الله يا الله يا من يحيي العظام وهي رميم احيي روحنا ومحبتنا في قلوب خلقك أجمعين إنك على كل شيء قدير اللهم خفف عنا ثقل الأوزار وارزقنا معيشة الأبرار برحمتك يا أرحم الراحمين يا عزيز يا غفار يا كريم اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم يا الله يا الله يا الله يا من يحيي العظام وهي رميم احيي روحنا ومحبتنا في قلوب خلقك أجمعين إنك على كل شيء قدير اللهم خفف عنا ثقل الأوزار وارزقنا معيشة الأبرار برحمتك يا أرحم الراحمين يا عزيز يا غفار يا كريم اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم يا الله يا الله يا الله يا من يحيي العظام وهي رميم احيي روحنا ومحبتنا في قلوب خلقك أجمعين إنك على كل شيء قدير اللهم خفف عنا ثقل الأوزار وارزقنا معيشة الأبرار برحمتك يا أرحم الراحمين يا عزيز يا غفار يا كريم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم أنت قدير على أن يفعل لنا بالعفو والمعافاة وأن يرفع عنا كل الفتن والآفات وأن يقضي لنا في الدنيا والآخرة جميع الحاجات يا الله يا الله يا الله إنك على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم أنت قدير على أن يفعل لنا بالعفو والمعافاة وأن يدفع عنا كل الفتن والآفات وأن يقضي لنا في الدنيا والآخرة جميع الحاجات يا الله يا الله يا الله إنك على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وبارك وسلم اللهم أنت قدير على أن يفعل لنا بالعفو والمعافاة وأن يرفع عنا كل الفتن والآفات وأن يقضي لنا في الدنيا والآخرة جميع الحاجات يا الله يا الله يا الله إنك على كل شيء قدير إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه
اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الذي لا إله إلا هو الحي القيوم. بسم الله الذي لا إله إلا هو ذو الجلال والإكرام. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. يا مفرج فرج عنا يا غياث المستغيثين. أغثنا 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 يا رحمن يا رحمن ارحمنا يا رحمن ارحمنا. اللهم إنك جعلت ياسين شفاء لمن قرأها ولمن قرأت عليه ألف شفاء ألف دواء ألف بركة ألف رحمة ألف نعمة. وسميتها على لسان نبيك محمد صلى الله عليه وسلم المعمة تعم لسائبها خير الدارين والدافعة ترفع عنا كل سوء وبلية وحزن وتقضى حاجاتنا. احفظنا عن الفضيحتين الفقر والدين. سبحان المنفس عن كل مديون. سبحان المفرج عن كل محزون. سبحان من جعل خزائنه بين الكاف والنون. سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين. يا مفرج فرج عنا همومنا وغمومنا فرجا عاجلا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. اللهم إنا نسألك بحرمة سورة ياسين وبحق هذا الدعاء المبارك أن ترينا حرمك وتبلغنا زيارة قبر نبيك محمد صلى الله عليه وسلم وتسهل لنا على كل شيء عسير وأن تسقر لنا قدام هذه السورة يكونون لنا عونا على ما نريده من كل شيء خير. اللهم سقر لنا خلقك ورزقك. اللهم عطف لنا على قلوبهم بارك من كل ذكر وأنثى وحر وعبد وصغير وكبار وكبير بالمحبة الدائمة والمودة والعطف. وارزقنا الخز الجزيل وسخر لنا قلوب عبادك أن ترزقنا رزقا حلالا طيبا مباركا فيه وكلنا عونا ومعينا وحافزا وناصرا وأمينا. سبحان المنفس عن كل مديون. سبحان المفرج عن كل محزون. سبحان من خزائنه بين الكاف والنون. سبحان من إذا أراد شيئا أن يقول له كن فيكون. وسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. يا مفرج فرج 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 يا قاضي الحاجات يا مجيب الدعوات هون على كل عسير ببركة سورة ياسين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم والعصمة من كل ذنب. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. بحقك وبحق حقك وبحق رسلك خصوصا بحق رسولك الكريم ونبيك الأمين وعبادك الصالحين. آمين. اللهم آمين. وصلى الله وسلم على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأتباعه أجمعين والحمد لله رب العالمين. تقبل الله منكم منا منكم تقبل يا كريم. إن شاء الله sesi kedua tahlil.
itu tulis namanya. Taklil khas kepada arwah Ibu Hajah Lijah, Haji Nasri dan Hajah Hasmah, Hasmah binti Habib. Jadi tahlilnya kita minta Ustaz Hajiddin Tajuddin pula. Separuh surah. خصم بنتي وحبيب وأصولهم وفروهم ومن ينتسب إليهم شيء لله يوم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام
ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا ورحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل أفضل الصلاة على أسعد مخلوقاتك حبيب الله
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. اللهم صل أفضل صلاة على أسار مخلوقاتك شمس الضحى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك بدر الدجى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. وسلم ورضي الله تبارك وتعالى عن سادة أصحاب رسول الله أجمعين وحسبنا الله ونعم الوكيل ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. قال أفلح من قال إله إلا الله لا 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 إله إلا الله الله لا إله إلا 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 الله
La ilaha illallah. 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 Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam. Dan hakin alaihi nahya alaihi namusna bukhas. Wa insyaAllah ta'ala minal aminin. Birahmatika ya arhamar rahimin. Walhamdulillahi rabbil alamin. Astaghfirullah al-azim. Ladhi la ilaha illahu al-khayru qayyum. Wa atubu ilayhim. إلى خالة النبي المصطفى رسول الله صلى الله عليه وسلم ثم إلى أرواح أبيه وإخوانه من الأنبياء المرسلين والملائكة المقربين وعباد الله الصالحين أجمعين آمين شيئون نانهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وإلى أرواح سادتنا أبي بكر وعمر وعثمان وعلي وإلى بقية الصحابة والقرابة والتابعين والتابعين بإحسان إلى يوم الدين وإلى أرواح جميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات شيء لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ونخص خصوصا إلى روح المرحوم خج رجابتي هجي نصري وإلى روح المرحوم خج حسمة بنت حبيب وأصولهم وفروهم وما ينتسب إليهم شيء إلا لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أستاذ
اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين والآخرين والسلم ورضي الله تبارك وتعالى سادة أصحاب رسول الله أجمعين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوفي نعمه كافر ومزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك عظيم سلطانك. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات وتقدرنا بها من جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها الغاية من جميع الخيرات في الحياة وبعد الممات وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك وسلامة من كل إثم والغنيمة من كل بر والفضل بالجنة والنجاة من النار. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا حما إلا فرجته ولا ضرا إلا كشفته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيت ويسرتهما. اللهم بلغ مرادنا ومراد المؤمنين وقضي حاجاتنا وحاجة المحتاجين. اللهم زينا بزينة الإيمان وشرفنا بشرافة القرآن وأكرمنا بكرامة محمد صلى الله عليه وسلم. اللهم عافنا من جميع البلوى وألبسنا لباس التقوى واهدنا طريق الهدى واستعنا عملا صالحا فيما تحب وترضى إنك على كل شيء قدير. اللهم اجعل اجتماعنا اجتماع مرحوما وافتراقا افتراقا معصوما ولا تجعلنا أحدا منا سقيا ولا مطرودا ولا محروما. اللهم اجعلنا من الشهداء المقبولين ولا تجعلنا من الأصفياء المردودين برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك سلامة في الدين والعافية في الجسد وزيادة في العلم وبركة في الرزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت. اللهم حوين علينا في سكرات الموت والنجاة من النار والعفو عند الحساب. اللهم اجعل صواب ما قرأنا وما أضيف إليه من تهليل وتكبير وصلاة وسلام على البصير والنذير الأخرة صلى الله عليه وسلم زيادة في شرف ثم صدقة من صحاف من الأنبياء المرسلين وأولاده وأزواجه وذريته وأحبته وعصمة الطاهرين وصحابة أجمعين ثم إلى التابعين والتابع التابعين والتابعين بإحسان إلى يوم الدين والأئمة المجتهدين والمقلدين في الدين والأولياء رضي الله عنهم أجمعين معين خصوصا من ليس لهم زائر ولا ذاكر. اللهم عمل جميع برحمتك التي وسعت كل شان يا أرحم الراحمين. ثم في صحف من اجتمعنا هنا بسببهم ونخصوص خصوصا إلى روح المرحومة حجة لجامد حجي نصري وإلى روح المرحومة حجة حسمة بنت حجي وحبيب وأصولهم وفروعهم وما ينتسب إليهم وتلون القرآن العظيم من أجلهم فإنك عالم بأسماء وغني عذابهم يا رب العالمين. أوصل اللهم ثواب ذلك إليهم واجعل نورا يسعى يتلو بين يديهم ضعيفا. اللهم رحمتك ورأفتك ورضوانك علينا وعليهم يا أرحم الراحمين. اللهم انقر روحهم من ضيق القبور واللحود إلى جنتك جنة الخلود إلى ظل ممدود وماء مسكوف وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوع وفروش مرفوع مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا مولانا يا رب العالمين. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم واجعل لهم ثواب ذلك في صحيفنا وصحيف الدين ومن خاضرنا ومن غاب عنا ولأحيائنا ولأمواتنا ولكافة المسلمين أجمعين. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربنا أتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار
ولا تخن اللهم في غفلة ولا تأخذنا على غرة واجعل آخر كلامنا من الدنيا عند انتهاء آجالنا قولنا لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة الحق أمتنا اللهم على غير مفتون ولا ضالين ولا مغير ولا مبدل برحمتك يا أرحم الراحمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمين يا رب العالمين ربنا تقبل منا دعانا وحاجاتنا وتحلنا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم دعواهم فيها سبحانك الله تحياتهم فيها سلام وآخر دعواهم عن الحمد لله رب العالمين تقبل الله منا ومنكم Alhamdulillahirrahmanirrahim. Akhirnya bacaan Yasin dan tahlil doa selamat pada malam ini. Terutamanya sekali saya mengucapkan ribuan terima kasih kepada tuan-tuan dan puan-puan yang dapat hadir pada malam ini untuk menjayakan majlis kita. Syukur Alhamdulillah. Moga-moga majlis kita mendapat kerahmatan dan keberkatan Allah Subhanahu Wa Taala. Dan diucapkan juga kepada tuan guru kita Ustaz Haji Samsun Sidik, Timbalan Nazir, selaku pelawang kelas Tuan Said Haji Muhammad dan para fuakaf-fuakaf pada untuk majlis kelas kita yang berlangsung dalam hampir 4-5 tahun ini. Dan kita ucapkan terima kasih. Hanya Allah saja yang dapat membalas kepada fuakaf-fuakaf untuk meneruskan majlis pengajian berkitab di pondok kita ini, Ustaz Samsudin Siddiq. Ya. Mudah-mudahan Allah memberi kerahmatan keberkatan dan dimurahkan rezeki lagi kepada pemberi fuakaf, khususnya fuakaf yang memberi penajaan untuk kelas kita ini. Mudah-mudahan Allah memberi kemurahan rezeki kepada beliau dan semua pewakaf yang menjayakan kelas ini, insyaAllah. Saya sebelum kita bersurai dan kita ada sedikit juadah, kita malam ni sebenarnya ada majlis untuk meraihkan tahlil arwah Bunda Haji Rusli dan Mangutu Haji Rusli dan sahabat kita yang baru dimasukkan hospital itu, mudah-mudahan. Jadi saya mengucapkan terima kasih juga kepada sahabat-sahabat jemaah yang memberi sumbangan kepada majlis kita pada hari ini. Di mana kita dah dapat mengumpulkan dana sedikit. Untuk itu saya menjemput untuk Tuan Syed lah juga menyampaikan sumbangan ini. Kita jemput dulu jemput Tuan Haji Rusli lah. Kita tukar lagi. Okey. Haji Rusli untuk lima sumbangan. Jazakallah. Sumbangan daripada jemaah kita ya untuk takziah daripada kami semua kepada keluarga Haji Rusli. Dan seterusnya menjemput kepada abang akhir kita lah. Pun beliau baru keluar daripada wad KPJ mengalami batu karang itu hari, mana atas keprihatinan jemaah kita telah mengumpulkan dana sedikit lah, sedikit untuk memberi bantuan sedikit lah. Jemput abang akhir. Dan seterusnya saya ingin menjemput penolong kelas sikit untuk beri ucapan sedikit. Sikitlah untuk kata-kata ketua penaungan sikitlah. Terima kasih.
A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin, hamdan hamidin, hamdan syakirin, wa anqibatu lil muttaqin, wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin. Subhanaka la ilma lana illa